سلام كلكم زتكاتلو نغتكاتلو عدل زرابكم أوزز اللغمو سلام أملاح مساحاتكم يقول ناي لومي دما حدش مدب حيزة قريبا لكم مساحات قدس مساحات قدس مالتي نزمت سلسة ورحي ويدما عسرت سلسة سومنات تختت علي مدب كهلونا مالتي عب تحت حد RST لما انت عايزبد عب اتون مكرا مسيسوس عب اتون مكرا مسيسوس زبل يو كريو ناي لومي بفولي جن ناي قواسا قرع مكرا زبل يو جي عب اتون مكرا مسيسوس زبل RST من البات عب تقانكو انجليزني انت عايزبد الكروسيبل زبل تقال تاي مالتي وين حاسين وين برور وين ورق ممكخي تتقاملو كم دستيز مسألة نجار معلتي نسحجي تتقيمنا لنا كم سئلة ومجلس معلتي أرتمس يسوس لنا جوعزو مكرا هيوت كبيت كون كله لك كومي خا معلتي لك كم تحوي نتوركي ويدما نتبرر زمكخو كومر ما أسي فتنا لك كم حوو خوين أو هيوت كا كمس كله نسخة خمية بالكايخا تهلو مهل تقصل ويما وصيت نايز حوز انتاي في وتكا بمنصر اتيم سياسوس لكا ركبسي برتع سبدغيركا او ناي املاح سبدغيركا نا املاح ازيخا امنت كاديو كل تي املاحو بحريات في وتكا خمز جلص دغيرو ويس انتاي توصيتو كومينا هنري مخنياتو مكرا كم دق سبات منابرتنا ين املاح دما عقينو ان نفسه كف مكرا زهبو لذي بمنصر زينا هنريو مالتي ስለዚህ بحفش انا زي ربع زين بلو مصنعتنا انتايو ابزي مص 13 سومنات نريو اب اتون مكرا مسيسوس بلي مالتي اتانا يلو مارست بفلاي دما انت اتول ناي غواسا قرع مكرا غواسا مكرا قرع كل استفلالي قالات مسل جن كنرينا في مصنعتنا عميق منفساوي ملእخت خمزلو كنرينا مالت مجمريا جن كنصلينا مخنيات مصحف قدس كنصلنا كلنا املاح كمهرنا بمنفسو مالتي تقند في الليس املاح زي يقول تقين تركم يقول ስለዚህ قال املاح እንደ ህነጽና علنا خوينا املاح ድማ بمنفسو مسانا خوينو كمهرنا مستوعال كبنا خنصلينا نصلي ሳይ حبيركم صلي ቅዱስ እግዚአብሔር አምላክ ተመስገን ነዚ ቃልካ خنصنا ድል ስለዝሐብካና ንሁሎም ነዚ መደብ ዝሰምዑ منفسكا مستوى على حبهم قالكا غلصلهم اب قالكا تقداسنت كحضرو دما نسخا باركم بسم يسوع امين هراين بار نقصيا تقدم زبركو ناي غواسا قرع مكرا نايدا سومن زيا مالتي كابتن 13 سومنات حنتي تفلاميتي ناي غواسا قرع مكرات بلي هم تقدم زبركم بحفشا اتنا بمولو ارستنا يجي بمولو بتخاتال نوربو غنتاي اب اتون مكرا مس يسوع بل مالتي هجي مزمور داوود 23 زتكره مصنعتينا هنجبر مزمور داوود 23 بسفيو التفلتن التشمددن مزمور كم زخونه زطراطرا يكون بزي زعب عوده فصامي يجمر هذا مغواسا باقي ابطقهدو مايات قبل معشخا يبلع شعو اب حدا خبره عسله بوتانا مبصح كعزو يجمر يتغواسا بمغدታት ጽድቂ ይመርሐና ኣብ ስንጮ ካብ ጸላእትና ድሒና ድንብርጽ ከይበለና ክንማላለስ ንኽእሊና ታይ ማለት እዚ ታይ ማለት ድንብርጽ ከይበለና ክንማላለስ ንኽእሊና ታይ ማለት ልምዕ ሸኻ ማለት ህዱእ ማያ መጓስ ታይ ማለት ብመንጽር መጽሐፍ ቅዱስ ስንጭሮ ታይ ማለት እዚ ሁሉ ሰብ መጽሐፍ ቅዱስ መሰጽንዖ እዩ ዝፈልጦ ማለት ግን بزي أملاخ دما هيوت يبلنا تسفى يبلنا سلذي قال أملاخ هيوت يسلذي بزي قات أمزن كلهم ثم مصحف قدس ليلا زي بلكم كتصنعوا عدمكم قلنا زي قن كنرئينا مالتي تاي كم زخاني حجي تقواسا يمرحنا تريقوا زلهم سئلب زن تدارينا حجي تقواسا انتهي قبرنا زي لك تسئلوا ومقلت يا مزمر داوش 23 تقيش سلي مقد خان رئيو لنا
ጓሳ ምቁሉል እዩ እግዚአብሔር ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ኮይኑ ኩሉ ዝፈጠረ እዩ ነቲ ንዑ ምስዓብ ንዑ ምፍላጥ استحالة أي جبران قليل مقلول غير والله طرح نايت سب تقداسنت ينبر نزي كله زخيل أملاح نزي كله زفتره نزي كله بحيل قالوا أصنعوا وزلوا بوينا نبر بوينا نواساوس هوتنا عب إيديا لازم نعوه كنا مسوخ نحبر كلنا مسوخ نعوه نفلتو خلنا نعوه نسلغ لنا بيت እግዚአብሔር كنكيد كلنا قالوا هن كلنا مقلول لك خمس قواسا مسابقين مالتي ስለዚህ ኣብዚ ንሪኦ ዘለና ሕጂ ትጓሳ ንሪኦ ኣለና ኣብዚ ተባጊዕ ኣብኡለዋ ኣነ ንስኺ ከም ሓንቲ በጊዕ ጌርና ተቆፂርና ኢየሱስ ከም ጓሳ እንተጌርናዮ እቲ ጓሳ ይመርሐኒ ብምንታይ ብመገድታት ጽድቂ ኣቢሉ ይመርሐኒ ኣብ ስንጭሮ ብትብዓት ስንጭሮ ማለት ብክልተ ኩርባታት ወይ ጎቦ ዝተኸበ መንገዲ ክኸውን ከሎ ኣብኡ ብዙሕ بتناي تنت إسرائيل فلان تداري نايو وحيد كم تقوله بدينجت تايتفلتوني خا بهند بتكون دخل بزح زفرح نجارات على لوجن من فصاو ترجم حزيل المال لو أبناء هو تسنجرو مريت كم عمقه تسبك هلا كونتات تخبد كله تاي تجبر أبو أملاك زلك أبو أملاك زلك أمنسي تاي تغمكا بس أملاك بزيادة تقرب ده حق الزكاة زبل الأخطات على هذا صلاتنا دي حنا من يوم صلاتي تقول صلاة سيطاني جن نشوف تكمل مسارحيات كنتاي نبتي كبر عسلو بوتا ስለዚህ አሞዳታ ወላ በስንጭሮ ነሕለፍ ግን የተጓሳይ መርሐና ናበይ መርሐና ከምዘለ ይፈልጥ እትናይ ሞዳታ ጉዕዘና ንበጽሐሉ ወይድማቲ ማዓሉቦ ወይድማ ዴስቲኔሽን ዝበሃል ናይ ክብር ቦታ እዩ أو نراخذ ذي كنا زبلنا زلوا عفتم جدون مسانايو مهنات خمت مستعار استيل وهم زلوا أو أتون حاوي مسيا سوسي أو مسانا الله تسنجو مسانا الله مالك جي تقاساي مرحني زول مالك جي أبي قاساي زول لني بالليل قبل ما شخايا وعلني أبي أعرف الله ما هي مرحني نزي سمعوا زلهم نزي تفلتوا إني እግዚአብሔር እስከም ጓሳ ከምታ ቀዲመ ዝበልኩ ዝተሓላለኸ ነገር ኣይኮን ኣምላኽ ምእማን ደቂ ከም ጓሳ ምሳባጊዕ ዘለዎ ረክብ ኩማ ዓይነት ረክብ ክህልዎ እዩ እግዚአብሔር ዘል ንሰብ እዚ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝወድለኒ የብለይ ኣብ ልሙዕ ሸኻ ያውዕለኒ ናብ ዝዓርፈሉ ድማ ማይ መርሓኒ ይብል ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ ጓሳ ምን ምዃኑ ንጹር እዩ ኢየሱስ ሕያዋይ ጓሳ ኣነ ይብል ኣብ ዮሐንስ 10:14 تعبي قواسا باقي تباهيلو دما تسميلو عبراويان معرف 13 فقد إسراء سلزم بعر نحنا باقينا أبدا بخفاء تعاليلا زل عالم نحدقات تقلعنا هنا تقواسا قن تاي قبرلنا اسكندر أحد بحد أبي سياس 4 فقد 10 حد انتاي بلنا بس دخمنا يحلونا بهدئات دما يكان خننا يبل كمونا بهزكيل 34 10 تخلطن تاي يبل يفلطنا ينفسو كفنا ببسمنا بمعلتات سلمات دما يناقفنا يبل كمو أفسكيل 34 تايبل بتخكل من بار دما ممرحيتات يبلنا يبل كقواسا كمو أبي يوحنس 10 حدا هيوتو بجانا يحلفا يبل مو داتا وانجيل يوحنس معرف 10 شديشته غيبو حدا يقبرنا يبل زو كله خابتي زو قواسا زقبرنا هيوتنا مالتي بمجدتها تصدقي نسوني نفسي هدأ من أنت سموي لخاب مجد تصدقي مرحني بلا مزمور داويت إسران سلستن فقر سلستن مالتي إثنى موقاسي عم مجدنا اللوع نري أنزلنا بسهل مالتي تقاسا بتصبق مجدتها تصدقي مرحنا بتصبق مجد انتاي سكنري إتينا بتخن بتصحز لنا معالبو معارفو مرحنا our destination بلو بإنجليزية بيت نايتي قواسا ويرما تحدث يرسالم أو إنجيل يوحنس معرف 10:4 اللي يسوس بأملاك أمون بعيون أمون أو بيت أبوي بزح محضر الله زت ذي الاسم بقولكم نيره سفرة هدال ولكم خير الله أفضل لكم تانك تقتلوا قاتمري سخوس دوك يسوس كلا أي جزيك مسيو عالم زي أدمه مودة أتاك هالواي موت زي بلو
حمام زي بلو قانزا زي بلو واه زي بلو مكرا زي بلو جزي خمس يسوس مس مسح جن ناتو مخان سب ناتو نخخون كوسن كخل الله مخنيات نسخ مسخ له نتسجلت كبري نتم ناتو طرح يزخون እቲ በትነ ትጓሳ ደስ ዘብሎ ክነብር ዝመርሐና ተመሳሳሊ ምስተቀዲመ ዝበልኮ ማለት እዩ ትጓሳሲ ታይ ጽቡቕ መገዲ ዝብል እዩ እቲ ጻድቃናት ሰባት ናብ ምዃን ዝቕይረና ይመርሐና ጥራሕ ዘይኮነውን ኣብ ህይወትና እውን ይቕይሮ ናቱ መልክዕ ክንለብስ ወይ ድማ ንዑ ክንመስል ይገብረና ማለት እዩ ክሳዕ ክንደይ ቀሊል ወይ ከቢድ ይኹን ብዘይገድስ ኣምላኽ ናብ ትኽቡር ማዕርፎና ከም ዝመርሐና ርግፀኛታት ክንከውን ኢና ንኽእል ኢና ይብል ስለዚ ንሱ ነፍሰይ የህድኣ ምእንቲ ስሙ ኢሎ ብመገዲ ጽድቂ ይመርሐኒ ዝብል ከምዚ ንርድኦ ማለት እዩ ኣብ ስንጭሮ ብትብዓት ከምታ ቀዲመ ጠቂስዮ ዝነበርኩ በትረኻን ምርኩስካን የጸናንዓኒ ንስኻ ምሳኢኻ እሞ ብሮባርባ ድነመት እኳ ትኸድኩ ክፉ ኣይፈርህኒ እጂ ኣብቲ መዝሙር ዳዊት 23 ክልተ ነገር ኢና ንርኢ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎለኒ የብለኝ ኣብ ልምዕ ሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ መርሐኒ እዚ እቲ ጽቡቕ እዩ ህይወት ኩሉ ነገር ጽቡቕ ክኸውን ከሎ ማለት ግን ከም ጥራሕ ኣይኮነና ህይወት ካልእ ምዕራፉን ክመጽእ ይኽእል እዩ ሮባ ድነሞት እንታይ ማለት ህይወት ክቕየር ከሎ ክጸበካ ከሎ መከራ ከጋጥመካ ከሎ ኣብ ክትህልወሉ ኢልካ ዘይሓሰብካዮ ኩነታት ክትህሉ ከለኻ ብርቱዕ መከራ ብርቱዕ ፈተና ክወርደካ ከሎ እዚ ሮባ ድነሞት ስለዚ ብትክክል ኣፍታ ሓጻር መዝሙር ዳዊት ክልተ ዓይነት እያ ንርኢ ዘለና ነቲ ትጓስ ነተነባጊዕ ዘጋጥመን ሓደ ኣብ ልምዕ ሸኻ ኣብ ህዱእ ማያት ካልኣይ ድማ ብሮባ ድነሞት ግን ኣብ ክልቲኡ እቲ ዓበ ፍልልይ ዝገብር እንታይ ኢየሱስ ምህላው እዩ እቲ ልምዕ ሸኻ በይኑ ነተነባጊዕ ኣይኮነን ጽቡቕ ከብሎ ዝኽእል ሮባ ድነሞት እሞ ከዓ ናይ ሞት ነገር እዩ ግን ኢየሱስ ስለ ዘሎ እቲ ጽቡቕ ዝገብሮ ኢየሱስ ስለ ዘሎ ስለዚ ዕላማ ኣለዎ ንኾን እዚ ዝኾነ ይኹን ሰብ ብመከራ ክኸይድ ከሎ ብሽግር ክሓልፍ ከሎ ብፈተና ክሓልፍ ከሎ እንተዳ እግዚኣብሔር ምሳኻ ኣሎ ኮይኑ ኣብቲ ኩነታት ንኽትህሉ ዝፈቐደ ኣምላኽ ዕላማ ኣለዎ ኣብ ህይወትካ ክፍጽሞ ዝደልዮ ዕላማ ኣለዎ እምነትካ ክዕብዮ ደልዩ ወይ ድማ ድኹም ምዃንካ ከረዳእካ ኣብኡ መታን ክትውከል ከዘኻኽረካ ይደልዩ ብዙሕ ዕላማታት ኣለዎ ኢሉ እንተዘይርኢናያ ኣብ ኣምላኽ ምውካል ክንደይ ኮን ከቢድ እዩ ብጸልማት ቃንዛን መከራን ፍርሃትን ክንክበብ ከሎና ኣምላኽ ከም ዝሓደገና ኮይኑ ክስማዓና ይኽእል እዩ ብርግጽ ኣብ ህይወት ብዙሕ ግዜ ኣምላኽ ዝሓደገና ወይ ድማ በይንና ከም ዘለና ኮይኑ ክስማዓና ዝገብር ኩነታት ኣጋጢሙና እዩ ነፍሲ ወከፍና ብሓፈሻ ማለት እዩ ግን ከምታ ቀዲመ ዝበልክዎ እዩ በትረኻን ምርኩስካን የጸናንዓኒ እሞ እታ ሓንቲ ምጽንናዕ ትህቦ ነቲ ብሮባ ድነሞት ዝኸይድ ዘሎ ወይ ድማ ኣብ ብርቱዕ መከራ ኣብ ብርቱዕ ጸገም ዘሎ ሰብ ምጽንናዕ ዝህቦ እንታይ በትርን ምርኩስን ናይቲ ጓሳ እዩ ንምንታይ ዝጥቀመሉ በትርን ምርኩስን ትራይና ንምእላይ ነተን ኣባጊዕ ንሕማቕ ኣይኮን ንኽጎድኣካ ኣይኮን ክመርሓካ ስለ ዝደለየ እዩ ስለዚ ንጽቡቕካ እየ ዝሓስብ ዘሎ ብኡ ክትጸናናዕ ትኽእል ኢኻ ኣምላኽ ኣብ ቃሉ ብቐጻሊ ደጋጊሙ እንታይ ይብል ኣይትፍርሁ ኢሉ ኣሎ ኣብ ዘፍጥረት 15:11 21:17 ካልኣይ ነገሥት 19:6 ኢሳያስ 41:1-10-13 ኤርምያስ 11:8 ግብረ ሐዋርያት 27:24 ራእይ ዮሐንስ 2:10 ሓደራ ይብለኩም ንኩሉ ንመጽሓፍ ቅዱስ ኣልዒልኩም ነዚ ከተንብብዎ ዋላ እኳ ክንሪኦ እንተዘይከኣልና ኩሉ ግዜ ምሳና ከም ዝኸውን መብጽዓ ኣቲልና ኣሎ ኣምላኽ ናይ እምነት ጉዳይ እዩ ማለት እዩ ኦኬ ኣብ በትሩን ምርኩስን ምጽናዕ መሪሕነት ክንረክብ ንኽእል እዚ መጽሓፍ ቅዱስ ንሕግን ዝውክል ይኽእል እዩ ምክንያቱ በትሪ እቲ ስለምንታይ ከምታ ቀዲመ ዝበልኩ በትርን ምርኩስን ንምእላይ እንድሕትጥቀመሉ ኮይኑ ቃል እግዚኣብሔር ከነጽንዖ ከለና ድማ ከም መስትያት እዩ ህይወትና ምስቲ ቃል ኣምላኽ ነነጻጽሮ ነወዳድሮ ድሓር ብኡ መንጽር ንቕየር ማለት እዩ በቲ መምርሒታት ኣምላኽ ንኸይድ ማለት እዩ ካብ ጸላእተይ ዲሒነ ሕጂ ንስኻ ኣብ ቅድሚ ገጽ ጸላእተይ መኣዲ ትሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትለኽዮ ጽወይ ይጅርብብ ይብል ሕጂ
ሕጂ ኣብዚ ንሪኦ እንድሕር ኣለና ፅዋዕ ተዳልዩሎ መኣዲ ተሰሪዑሎ ዘይቲ ድማ ይንጀርብብ ኣሎ እቲ ኩባያ ከዓ ንሪኦ ዘለና ፅዋዕ ይጅርብብ ኣሎ ማለት ስለዚ እዚ ኩሉ ኣወንታዊ ነገር ክንሪኦ ዘለና ብመከራ ክንሓልፍ ከለና ዋላ ፀላእቲ ክህልውና ክእሉ ኣንፃርና ዝተላዕሉ ግን እቲ ናይ እግዚኣብሔር ምህላዊ ዓብይ ፍልልይ ዝገብር ሕጂ ፀላእቲ ብፀላእቲ ተኸቢብካ ከለኻ ነዚ ክትሓስብ ምኽኣልካ መኣዲ እግዚኣብሔር ከም ዝተርዓልካ ብዘይቲ ርእስኻ ንዘይቲ ከም ይለኽዮም ምዃኑ እዚ ኩሉ እንድሕር ሓሲብካ ነቲ ምሳኻ ዘሎ ኣምላኽ ኣፍልጦ ትህቦ ኣለኻ ንሱ ድማ ካብ ፀላእትኻ እንታይ ክገብረካ ይኽእል ክሕግዘካ ከድሕነካ ይኽእል ማለት ስለዚ ዘን ክልተን በዚ የማን ዘለዋ ስእልታት ንዘክረን ኢና ማለት እዩ ሓደ ሃንደበታዊ ዝመስልን ዘይትፅበዮን ኣብ ፍቅዲ 15 ተጠቂስና ንብብ ኣብ ቅድሚ ገፅ ፀላእተይ ንምእመናን ፀላእቲ ዶ ኣለዎም ርግፅ እምበር ዝረኣዩ ኮነ ዘይረኣዩ ፍሉጣት ዘይተፈልጡ ኣብ ፊልጵ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ፊልጵ ምዕራፍ 3 ፍቅዲ 18 ከምኡውን ኣብ ኤፌሶን ምዕራፍ 6 ፍቅዲ 12 ንርኢ ኣለዉ ፀላእቲ ኣሎ እዛ ዓለም እዚኣ ተፃባኢት እያ ንኩሉ እቲ ናይ መፅሓፍ ቅዱስን ነቶም ናይ ኣምላኽ ነገር ናይ ክርስቶስ ነገር ትፅላዕ ዓለም እያ ስለዚ እንተዳ ንክርስቶስ ክስዕብ ኮይንካ ብመገድታት ፅድቂ ክትመላለስ ተደሊኻ ናይ ግድን ተፃብኦ ማእለያ ይብሉን እሞ ናይ ግድና ኣሎ ግን እንተኾነ ክንፀናናዕ ንኽእል ኢና ስልጣን ናይ እግዚኣብሔር ነዛ ምድሪ እዚኣ እግዚኣብሔር ይፈጢርዋ ንኩሉ እግዚኣብሔር ይፈጢርዎ ኣብኡ እንድሕር እምነት ኣለካ ንሱ ክሕልወካ ክእል እዩ ነቲ ንሱ ኣብ ሂወትካ ዝገብሮ ነገር ንዑ ድማ ክትሓስቦ ክትክእል ኣለካ ብፀላእ እንድሕር ተኸቢብካ ነቶም ፀላእቲ ነቲ ዘፍርህ ነገር ጥራሕ እንድሕር ዳርኢኻ ትዕወት ኣይትኽእልን ኢኻ ማለት ተስፋ ኢኻ ክትቆርፅ ትኽእል ይኹን እምበር ናብቲ ኣምላኽ ምእንታና ዝገብሮ እንታይ ኣተኪርና ከምታ ቀዲመ ዝበልክዎ እንታይ ማለት እዩ መኣዲ ይሰርዓልና ብዘይቲ ይቐብኣና ፅዋዕና ይንጀርብብ ምህላው ናይ ፀላእትና ክዕበጥ ወይ ክዕብለል ይኽእል እዩ ስለዚ ዘድለናዮ ይምላእ ኣልና ማለት እዩ ዘይቲ ከዓ መንፈስ ቅዱስ እዩ ምፅንናዕ እዩ ብዘይቲ ይቐብኣካ ማለት እንታይ ማለት እዩ ብመንፈስ ገይሩ የበርትዓካ ይፀናንዓካ ማለት እዩ ዝኾነ ይኹን ፀላኢ ዝረአዮ ይኹን ዘይረአዮ ምስቲ ጓሳና ክሳብ ዘለና ነቲ ንሱ ዝሃበና ክወስዶ ዝኽእል የልቦን ናብቲ ክብሪ ዝዓሰሎ ቦታ ይብል ብሓቂ ሳህልን ምሕረትን ብኩሉ ዕድመ ክስዕባንየን ኣብ ቤት እግዚኣብሔርካ ንዘለኣለም ክነብር እየ ሕጂ ኣብዚ ንሪኦ ኣለና ትሪእዎ ኣለኹም ደንበ ማለት እዩ ተነባጊዕ ኣብ ውሽጢ ኣለዋ እቲ ጓሳ ከዓ ኣብቲ ደገሎ ይሕልወን ከምታ ቀዲሞ ዝበልክዎ ኣብ ኣምላኽ እምነት ንኽህልወካ ኣምላኽ ዝተሓላለኸ ነገር ኣይገብሮን ባዕሉ ሰብ ከዓ ከምኡ ክገብሮ የብሉን ምቁሉል እዩ ምስ እግዚኣብሔር ብከምዚ መንገዲ ክንመላለስ ብምቁሉል ከምቲ ህፃን ምስ ስድርኡ ምስ ወለዱ ምስ ኣቦኡ ምስ ኣዲኡ ዘለዎ ርክብ ከምኡ ዓይነት ርክብ ክህልወና ናይ ኣምላኽ ዝደሊ ስለዚ ከምዚ ዝኣመሰለ ስእላዊ መግለፂ ኣዝዩ ሓጋዚ እዩ ብሰሓቂ ሳህልን ምሕረትን ብኩሉ ዕድመ ክስዕባንየን ኣብ ቤት እግዚኣብሔር ድማ ንዘለኣለም ክነብር እየ ዳዊት ብዛዕባ እዘን ክልተ ነገራት ርግፀኛ ነይሩ ቀዳማይ ሳህልን ምሕረትን ኩሉ ሰዓት ከም ዝስዕብኦ ደድሕሪኡ ከም ዝስዕብኦ ስእሊ ሕጂ ትሪእዋ እንድሕር ኣለኹም ኮይንኩም ዝሰብዚ ኣነ ንስኻ ወይ ንስኺ እንተኮይንና ናይ ጉዕዞ ሂወት ንኸይድ ኣለና ንነብር ኣለና ናበይ ንኸይድ ኣለና ናብቲ ንሱ ዝመርሓና ብቃሉ መሰረት መንፈሱ ማለት እዩ እንተዳ ብቃሉ ከይድና ሳህልን ምሕረትን ድማ ክስዕባና እየን እንታይ ማለት እዩ ኣብ ሂወት ብዙሕ ዘይርዳእና ከጋጥመና ይኽእል ዘይ ትርጉም ወይ ድማ መልሲ ዘይብሉ ኩነታት ክህሉ ይኽእል ኸውን ንሽዑ ዘይርዳእና እምበር ሕልፍ ኢልና ግዜ ወሲድና ምልስ ኢልና እንድሕር ዳርኢናዮ ናይ ብሓቂ እቲ ነገር ተዘይከውን ብሂወት እውን ኣይመሃለና ስለዚ እግዚኣብሔር ባዕሉ መዲቦ ንዓና ክርዳእና ዘይክእል ግን ንሱ ብዝመደቦ ኩነታት ክንሓልፍ ፈቒዱ ሽዑ ኣይርዳእና ምልስ ኢልና ግን ምሕረቱ ሳህሉ ሓልው ንርኢ ማለት ስለዚ በቲ ዝሓለፈ ነገር በቲ ኣብ ዝሓለፈ ዘይተረዳእና ግን ዳሕራይ ግዜ ወሲዱ ዝተረዳእና ንእግዚኣብሔር ነመስግኖ ግን ከዓ ንዝመፅእ ድማ ተስፋ ንገብር ማለት እዩ ኣብ ዝመፅእ ከዓ ከምኡ ከጋጥመና ከሎ ልክዕ በቲ ዝሓለፈ ተማሂርና ግን ኩሉ እቲ ሂወትናስ ብእግዚኣብሔር ዝተመርሐ ከም ዝኾኑ ንርዳእ ማለት እዩ ብሮባሮባ ድነሞት ትሓልፍ ትኽእል ኢኻ ኣብ ልሙዕ ዕሸኻ እውን ትህሉ ትኽእል ኢኻ ግን እዚ እቲ ፍልልይ ዝፈጥር እንታይ እዩ ናይ እግዚኣብሔር ኣብ ሂወትካ ምህላው እዩ እቲ ተሓልፎ ጉዕዞ ሂወት ድማ ክርዳእካ ይኽእል እዩ ኩሉ ዘይክርዳእካ እውን ይኽእል እዩ ግዜ ወሲዱ ክርዳእካ ይኽእል እዩ
جن هيوتكا عبيد أملاخ يا زلا أمنتكا كسنع كخلالو إذا سنجرو كسا كندي عمي وون ويا صلاة تصابو كسا كندي زي حل المخانو بزي قدس دقنة أملاخ زي تقوارض فقرو مريحنا تكسع مود أتاقو عزونا زي تأمام المخانو أي تحاتتني الذي عندنا تعزيو في الليز زفتر انتايو نا إكزافير محلاوي سهل محراتن بكل علمي كسعبانين عبيت إكزافير دما مثل العالم كنبري كلاي أملاخ بعلو أبزلو إن نبرلو زل العالم أو بيت هالونا أبرأي وانس مرافع فرانكلتن كابسل استصاب أربعته كم يبلنا التريو زلهم بزيمان زل حيس إلى مجلسيو على تحدث مدري يسوس مسيح هلا أب يسوس كلاي إكزاف مسو كله ببرتوع جرما كم زمس بسمايات كم زمس مش كل ما لا أختو صحاب قدوس ينقرنا بزي تسفع زخنت أنا عقبانا أب سماي بيت يدالولنا خمزلو كلاي بزي خمس كم زخنة كومت راح زي يكون حجون مسانا بقالو بمنفسو وزي نريهم حيالات ملاأخت اللو زحلونا بمعليات زي بلو برختنا تخيبنا زلنا سلازي اكزيافير كنت أنا علو النخيل معليات زي بلو الرقاقة يحيبنا له مالتي سيطان ساعة خريستوس تسفح قرص يزدلي زدما متان كيتصليو قدسات مصحفتي خيصنعو سلازدلي أبغوني كابغوني نابغوني نقعزل غدنا دما نيسوس كابتريتم غاردو نقولا حتى فقرون نخبرتا السماء ورشان كهولو إلو تتصلعي صلالوت كزرقحيو تاي مالتي ما صلالوت كونتات كون خيل كونتات ازيو اشغار خبر خيل خو تسفا زقرص صلمت كونتات كغبر خيل خون فتن دق املاح بقصالي بترطاريتات براعدن بمرتن ድሕሪት ገጾም ከም ዝምለሱ ክገብሮም ከሎ ባህ ይዝብሎ ብተኻሎ መጠን ታመገዲ በሐዘንን ጓህን ከምትመልእ እዩ ክገብራ ዝደሊ ይኹን እምበር ናብታሕቲ ናብቲ ሽግራትካ ዘለዎ ዘይኮነስ ናብ ላዕሊ ገጽካ ምጥማት እንተዘይቋሪጽካ ኣብ መገዲ ውናኻ ኣይከጥጥፍን ኢኻ ኢየሱስ ምእንቲ ክረድኣካ ናብቲ ገጹ ገይሩ ናባኻ ገጹ ገይሩ ኢዱ ከም ዝዘርጋሓልካ ክትሪኦ ኢኻ ብቐሊል መገድን بمتأممانن إدكاته وطرح يزلك بس خمس دمان خمر حكا فقدرلو كنتا قديم زبلكو مغلول مالتي فقدرلو السوتر هذا حجي اب messengers for young people زبل بإيلان وايت تصحفه معرف 14 اب قصصان سلسل نرخبو مالتي تم انجليزኛ تنببو مخا على لكم نتمصحف كتنببو تقولوا بانجليزኛ مالتي زخونه سيطان تسفى خنقرص تسفى قرطنا دماني صلوت كنقوارص قال املاح كنقوار مصنع كنقوارص يزدلينا نحنا ግን ولا بروبار والدنموت ኳ ተخدنا እግዚአብሔር ምሳና ስለዘሎ كنحلل يبلنا እምነትና كنقدف يبلنا لك كمت مدراو ጓሳ ንኣባጊዕ ዝፈልጠን ዝመለኮታዊ ጓሳውን ነተና መላእ ዓለም ፋሒለን ዘለዋ መጓሰው ይፈልጠኒ يسوس بولكنا يفلتنا أبدا خامنا دم يدنقصلنا نفس وقفنا ببسمنا يفلتنا إن النبر الله نفس وقف بيتن سمنا يتي أبعز نبر نفس وقف سبب يفلتوي نفس وقف سب نعوب بينو تراي كبل مدحاني بجاكم زحالف اللو خوينو بخريستوس ملوء بملوء تفلتوي قبل علو الله قص مدرب زيكو خالق كم زيلو غيرو نفس وقف سب يحالي له أبدا ما زي ديزاير اوف ايج سبل معرف 50 كلتن قص 479 قالوا مالتي ስለዚህ ጉስነትና ያምላኽ ኣብ ህይወትና ክንምኮሮ ንእግዚአብሔር ክንፈልጦ ንሱ ከም ጓሳና ኮይኑ ኣብ ህይወትና ከዓይ ንሕና ክንስዕቦ እዚ ተጻውዒት ናይ ቃል ኣምላኽ ናይ መጽሓፍ ቅዱስ እዛ ህይወት እዚኣ ድማ ኣዝያ ሓጻርያ ኣዝዩ ሓጺር ህይወት ኢና ንነብር ግን أبز حسير جوزو أبز حسير من بابرونا أنت دا نتي كل فترة عملاق فترة نستبجونا أنت دا زي فريقنا يو أي بحكي زحزني مالتي ترى نوع فريقنا يجن أي هوتنا ترجم فريقنا لنا مالتي هوت نركب هاي زال العالم هوت مثلنا نركب دقف نركب برتع نركب لذي
نأملاح كنفلطو كنسعبو يتي تصاويت مالتي نقولهم نزي ملأخت كاتل وزلهم نزي ملأخت زي بسدرا بيت كوينكم بحبار كوينكم كتريوو زيادة أبتس يرأخ أسر زلوخ تنبوو نتو تصحيف زلو تقصتها الدماغ تنبوو بزا قات أمزخ عدماكم يدلي أملاخ يباركم كم تقدم زقبركم التأتاتوي أنا عسرت السلسة السومنات كيوصلي أبسسو من دماغ كم بزا أم السلام مدب كقربية مالتيو يا تقدمي تفلاميت كوين الله أملاخ يبارككم تصنيلكم سلسمعكم دماغ أمسكن الجدما كنت مجمريا بصولت جمرنايو بصولت لما خنودينا أمبار تسألي سماين مدرن بحرن حينما يتناوز له كل فترة كأملاخ تمسكن نمسكنك لنا سلا ألكا سلا تحلونا سلا تسفاها سلا تسفا سلا تبنا أمنت سلا تبنا سلا مسحب قدوس تمسكن سلا منفسكا تمسكن سلا كل بركات عبزة الصباح نروح وحاوها نمسكن لنا كل من السمع باركم مستوى على حبه نعها فلتو كدحنو نعيد مدحان ملأختك قبلو ويتا تقداس النتك هلون نصام صومكم تعرفون زول جزينا نعها نحلفنا نبكالنا كاب كل زفر هنزقود نحلونا مسانا أخون بسم يسوس نتسلي آمين حرين بار سلام أملاك كلكم يكون أبتس على مدى نقص عزيز الرغب دحان كون بار